زين الدين زيدان، احد احسن اللاعبين في العالم، نجم من النجوم العالميه ومن اصول جزائريه، والده لعب في المنتخب الفرنسي. اختياره للجزائر في هذا الظرف هو الذي جعل ربما ايضا الوسائل الاعلام الفرنسيه تتحرك كثيرا. C'est sûr، لان السياسه هذا الوقت اللي رانا فيها، الجزائر وفرنسا كان شويه بروده وكان شويه امور، bon، احنا ça nous dépasse شويه la politique، ولكن في ال moment هذايا اللي اسم كبير اللي هو اسم زيدان وجاو اختار الجزائر ودار une belle déclaration. علاش قلت لك من الجهه اللي مليح، حسوا لها مليح مليح، وهذه اللي تشرف هذا ال gardien هذا لوكا، تشرفوا في ال déclaration اللي دارها، يعطيه الصحه. و sur le plan politique ماركينا لهم un point في هذا الباب.